آل محمد دی ذات تے بلند صلوات۔ اے ملنگاں دی صدا نادے علی۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ٹائم بابا عمران شاہ ہوراں دا۔ میں زوری اٹھی کھڑاں، انہوں پتہ ہی نہیں لڳا۔ ہک قصیدہ پڑھݨا ہے۔ سالک صاحب ساݙے سینئر تے ڈھیر سارے عرصے پہلے دے سینئر۔ اللہ انہاں نوں رنگ لاوے۔ میری تے صبح مکی ہے 4 وڄے، مگر میں بڑی ہمت کر کے آ ڳیا کہ چلو حاضری ہو جاوے۔ وچ کے انج ٻیٹھے ہو، معلوم ہوندا ہے پچھلے سال دی تھائیں ٻیٹھے ہو تے انج ٻیٹھے ہو۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب۔ اے جیڑھا مظہر العجائب ہے نا، اے تیرا پیر علی ہے۔ او پھر میں ناد علی تے قصیدہ پڑھیا۔ ناد علی۔ اے جیڑھی میں ہک منٹ ڳل کیتی ہے، اے صرف تساں مومناں واسطے کیتی ہے، جیڑھے آندے پئے آئے مڑ۔ ہݨ ماشاءاللہ، ہݨ توجہ کرو۔ اے ہے ملنگاں دی صدا ناد علی، ہے رضا لا الہ ناد علی۔ ملنگاں دی صدا ناد علی، ہے رضا لا الہ ناد علی۔ ملنگاں دی صدا ناد علی، ہے رضا لا الہ ناد علی۔ ملنگاں دی صدا ناد علی، ہے رضا لا الہ ناد علی۔ ملنگاں دی صدا ناد علی، ہے رضا لا الہ ناد علی۔ صرف لازم نہیں شیعہ قوم تے، صرف لازم نہیں شیعہ قوم تے، مولوی نوں وی پھکا ناد علی۔ مہربانی۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ہتھ اچے کرو، سارے ٻولو حیدری۔ مولوی توں وی پھکا ناد علی، رضا لا الہ ناد علی۔ مولوی جیڑھے مدینے چوں آ مولا، تے میں ستڑی نوں دھر چول دھوتی۔ بابا جی، نبی دا پاندھی ویکھو تے مائی دی نحوست۔ نحوست۔ اے ہک مہینہ پہلے میں ڳیا ہوں حضور کولوں، مدینے ڳیا ہوں۔ ہک مہینہ پہلے سائیں ݙس چھوڑے آئے۔ جیویں اے سݙیندن میں کوئی نہیں آوݨا۔ او وقت میں ڳویڑ لایا، بھئی رسول جو اتنا پندھ کرن، ستی نوں جڳاون یا ستے نوں جڳاون؟ چلو، چٻالی بندہ مار لوے، کݙوں مڈھ پاند رلدا تاں ہووے۔ اے کیا ہے؟ ستڑی نوں جڳا، ستڑی نوں، نہیں، نہیں، نہیں۔ توں نہ رسول نوں اتھوں اتھے ٻلھا، نہ توں آپ اݙے ڄا، توں مجلس اچ آ۔ اگر تیری حسرت پوری نہ ہووے، ایتھوں پھد لویں، ایتھوں۔ قرآن دی قسم ہے، ایتھوں پھد لویں۔ ایݙی وݙی مجلس پا کے پوری دنیا پئی سݨدی ہے۔ عمل کر کیڑھا؟ جے زیارت چاہندے کملی والے دی، جے زیارت چاہندے کملی والے دی، او جے زیارت چاہندے قصیدیاں the master. میں تاں ایویں نظام چلائی کھڑاں، تے تساں خوش ہو ڳئے ہو، ماشاءاللہ۔ اچھا، مومن دی اول نشانی ایہا ہوندی ہے، او کسے نہ کسے پریشانی اچ ہووے نا، جݙاں پاکاں دا ذکر ہووے، گلاب طرح اوندا چہرہ کھلدا۔ قصیدے دی دنیا تے ویݨ دی دنیا دا شاہکار ذاکر بھائی محسن رضا ترین صاحب۔ ذاکرین دا ماشاءاللہ بڑے سندیلہ صاحب ٻیٹھے نے۔ تے میرا عزیز ہے عمران کربلائی، بڑا مٹھا ذاکر۔ تے بابا گوہر شاہ صاحب، او بھی تشریف رکھدے۔ اللہ ساریاں نوں وݙے رنگ لاوے۔ میں یہ چکھا کے، تہانوں چکھا کے، مزہ ݙے کے تے علی علی۔ جھکا دے سر۔ کیا کہے؟ ہاں، دمی باوی مارے چھے نا۔ دمی بھائی بورے شاہ دربار تے بڑی وݙی مجلس ہے تہاݙے کول، ماشاءاللہ۔ لالا توں میں دمی دمی لے شروع کریساں۔ تے مڑ جیڑھے آ ویسو welcome, جیڑھے نہ آسو پچھے مڑ باقی ذاکر ویلکم، اساں تہانوں دعا ہی کر سڳدے۔ جھکا دے سر علماں دے تلے۔ جھکا دے سر علماں دے تلے، جھکا دے سر علماں دے تلے، جھکا دے سر علماں دے تلے۔ اللہ تہانوں وسدا رکھے۔ سائیں وسدے رہو۔ شیعہ دی نہ مدد، دل دریا دی مدد، مولا مدد۔ سائیں بڑا نظام ہے، بڑا ولایت والا ہے، بڑا پروٹوکول ہے۔ تے سانوں تاں پچھدا ہی کوئی نہیں۔ پچھسن، پچھسن۔ اگر میری منیسن، زمانہ تیرے پیر وی دھووے، زمانہ تیرے پیر وی دھووے، تے سر کدی نیواں نہ ہووے، جھکا دے سر۔ زمانہ تیرے پیر وی دھووے، زمانہ تیرے پیر وی دھووے، تے سر کدی نیواں نہ ہووے، جھکا دے سر۔ ہک ہجری ہے، کربلا دا جنگل ہے، ݙاہویں دا ݙینہہ ہے، دیگر دا ویلا ہے، لٹ پئے ڳئی۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ تھوڑا جیہا آواز کھلا کر دے بھائی۔ 1 منٹ پڑھݨا ہے صرف، حاضری ہے، 1 منٹ پڑھݨا ہے۔ دلا اسے پاسے نا محسن، دلا۔ اے جیویں منبر پیا نا، اے انج حسین دی مقتل۔ کمیل شاہ جی، مولا رنگ لاوے۔ امام حسین دی ضریح دے پیر آلے پاسے، یعنی بین الحرمین آلے پاسوں، جیڑھے ویلے زوار اندر ضریح اچ داخل ہوندے ہن، انج منہ ہوندا ہے نا اس پاسے، تے پہلے سڄے ہتھ تے گنج شہداء، پھر اڳاں دروازہ مظلوم حسین دا، پھر اڳاں او تے اڳاں مقتل ہے، اسے رخ تے جیویں منبر پیا ہے۔ منہ ایݙاں ہی ہوندا ہے، ابھردے آلے پاسے، ݙبھار آلے پاسے۔ جیلے زائر آندن، بھلا ہووے عراقیاں دا۔ اے نشانی انہاں بڑی مضبوط کر کے رکھی ہے۔ جو جیڑھی غریب دی مقتل ہے، اس وچ جیڑھی لائٹنگ ہے نا، او انج کر کے انہاں سرخ بݨائی ہے، جیڑھا زوار ہی آوے، آندیاں انج معلوم ہوندا ہے، ہݨ کٹھا ہے۔ ہک میں کرنا ہے، بڑی منظوری والی مجلس ہے۔ سئیں راضی ہونے۔ جتھے حسین کٹھا ہے، اتھے بندہ مومن جاوے تے او کیوں نہ رووے؟ اچھا، روندیاں روندیاں تے تھوڑا جیہا بندہ انج ہووے نا، انج، تے اس چنڈ اچ حسین دی مقتل توں 8 قدم دور حبیب ابن مظاہر دی قبر ہے، تے حبیب دی قبر توں 9 قدم اڳوں مظلوم حسین دی ضریح۔ 8 تے 9، 17، شاباش۔ 17 قدم جتھے کٹھا ہے نا، تے جتھے دفن ہے۔ اے درمیان اچ سفر ہے 17 قدم۔ ہکے منٹ اچ ایہا ڳل ݙسݨی ہے جو اتھے جو کٹھا ہئی، اتھے دفن کیویں ہئی؟ فخر عباس، مولا رنگ لاوی، اللہ تہانوں عزت ݙیوے۔ اچھا، اے ہݨ تہانوں میں وجہ ݙسنا۔ بھئی اتھوں اتھے کیویں؟ ذاکر پڑھیا ہے نا، ذاکر، ہر ذاکر پڑھیا ہے۔ جتھے لتھا ہے اتھے کٹھا نہیں، جتھے کٹھا ہے اتھے۔ سݨیا سارے؟ جتھے کٹھا ہے نا، اتھوں 1 کلومیٹر بݨدا ہی جتھے لتھا ہے۔ او ساݙا جیڑھا جھنگ ہے نا، او اے سݨ نہیں سڳدا۔ تے نہ میں پڑھداں جو جتھے نہر علقمہ دی مݨ تے لتھا ہئی، اتھوں مقتل تائیں حسین کیویں ہے؟ البتہ اشارہ کر ݙینا، اے جیڑھا کلومیٹر دا سفر ہے نا، اے حسین آپ نہیں، قاتل لایا ہے۔ اللہ تہاݙی حیات قبول فرماوے۔ سئیں راضی ہووے۔ شاباش۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ میں کیڑھیاں نہ مریاں اتھے یا میں کیا کرنا ہے؟ میں تاں تہانوں سمجھا کے ہک جملہ پڑھ ݙینا۔ اچھا، اے جیڑھی روایت ہے نا، اے خود ہک حرامی جمال، لعنت کرے۔ اور اے بھی میں تینوں ڳل ݙساں چا، معصوم فرمایا ہے، جیڑھا بندہ کسے مومن نوں ساݙے دشمن نال تشبیہ ݙیسی، او پھر اپݨے آپ نوں مومن نہ سمجھے۔ اکثر میرے کناں تے ڳل ڳئی ہے، ڳل میں کرنی ناہی، مگر او چونکہ ذہن تے آ ڳئی ہے تے میری فطرت ہے، میری زبان، میں پھر آکھ ݙینا۔ او اکثر بندے کول، اے تے جمال دی اولاد ہن میاں۔ اے جیڑھا تہاݙا مذاق ہے نا، اے بہت بڑا تہاݙا نقصان ہے۔ کیونکہ جمال او حرامی ہے جیں زہرا دی قبر ہلائی ہے۔ اس واسطے جیڑھا شیعہ ہے نا، شیعہ، او کدی بھی دوسرے شیعہ نوں، مومن مومن نوں کدی سائیاں دے دشمن نال مثال نہ ݙیوے۔ اے فعل حرام ہے، اس تے محمد دی دھی ناراض ہوندی۔ جیڑھا جمال آئی نا حرام زادہ، اے ایہو آہدا ہے، جیلے میں حسین دی انگل کٹی ہے نا، تے انگوٹھی لہا کے تے میں جیب وچ پائی ہے۔ اے کتا آہدا ہے، میں ست اٹھ قدم اڳاں ڳیا نا، تے آسمان توں نور دی اماری لتھی۔ بھائی بشیر حسین، اللہ شاگرداں نال، بچیاں نال، سوہریاں نال، خاندان نال، بھراواں نال آباد تے شاد رکھے۔ میں کراچی توں پشاور تک پڑھیاں، تہاݙی دعا نال۔ جݙاں وی سالک صاحب دا تذکرہ ہویا ہے، لوگاں اچھے لفظاں نال یاد کیتا۔ بندے دی بندیائی اسے اچ ہے، دشمن ٻیٹھو ہووے، تعریف نہ کرے تاں او شکایت دی یا مخالفت دی جرات ہی نہ کر سڳے۔ اللہ زندگی کرو، نامور شاگرد اس، مولا ہور رنگ لاوے۔ اے کتا آہدا ہے، میں ݙٹھا ہے نا، نور دی اماری لتھی۔ میں اتھائیں جتھے لاشاں پئیاں ہن، اتھائیں لیٹ ڳیاں۔ ویکھاں تاں سہی، کیا نور ہے۔ اے حرامی آہدا ہے، میں تھوڑی جئی دیر توں بعد ݙٹھا ہے، او نور دی اماری پھٹی، وچوں حسین دا نانا ہئی۔ پھر دوسری نور دی اماری لتھی۔ میں ݙٹھا تاں حسین دا بابا علی۔ ہک منٹ آکھیا ہئی، میں معافی منگداں، بس ہݨ 30 سیکنڈ باقی پڑھداں۔ او حرامی آہدا ہے، تیسری جیڑھی نور دی اماری آئی، او غریب بھرا دا امیر بھرا حسن۔ اے تہانوں میں ڳل ݙسݨی ہے نا، میں کوئی مصائب مضمون پڑھݨ واسطے نہیں آیا جو میں تہانوں ڳل سمجھاوݨی۔ بھئی اتھے کٹھا پیا ہئی نا، تے اتھے دفن کیویں؟ اے کتا آہدا ہے، نانا ہی اتھائیں آئے، بابا ہی اتھائیں آئے، بھرا ہی اتھائیں، جتھے حسین آئی۔ آہدے جیڑھی چوتھی نور دی اماری لتھی ہے نا، او لاش توں 17 قدم دور۔ تے جے میں ݙٹھا ہے تاں مرد نائی مستور۔ اے حرامی آہدا ہے، مینوں سمجھ آ ڳئی ہے، ہے تاں ماں۔ ہائے، ہک واری ہائے سارے کر لو یار۔ میں سݨیا ہے بڑا اوکھا پلیندی رہی ہے، رب ڄاݨے پتر کوں کیوں نہیں ملݨ آئی۔ صابر جیویں ہر بندے دی ہائے نکل ویسی، آہدا میں انتظار کیتی ہے، کربلا دی زمین ہلی ہے۔ میں ݙٹھا ہے حسین دی لاش نالوں نانا اٹھا ہے، جیندی پڳ لتھی ہوئی ہئی، انج منہ کر کے ہکل ماری ہے، زہرا! پتر کوں نہیں وی ملݨا۔ آہدی ہے، بابا ملݨ آئی ہاں، مگر میرے حسین نوں آکھ میرا ادھار لہا۔ ادھار دا نام ہے، بغیر سر دے غریب دی لاش اٹھی پئی ہے۔ ٻاہرلے پاسے ٹردا ہی ڳیا ہے تے آہدا ہی ڳیا ہے، تیں کفن وچوں۔ لعنۃ اللہ علی القوم الظالمین، صراط الذین ظلموا۔